Alors, aujourd'hui, mes chers élèves scientifiques, on va voir séquence 2, origine de l'urine. On a donc deux activités. La première, c'est l'appareil urinaire ou appareil excréteur. Après, on va voir deuxième activité, élaboration de l'urine par les reins. Restez toujours connectés, on va commencer le cours dans quelques instants. Bonjour mes chers élèves scientifiques, je suis vraiment ravi de vous rencontrer encore une fois sur notre chaîne. Je communique TV avec vous, monsieur cet élève de la chaîne. Je communique TV, c'est une chaîne pour apprendre et comprendre. Alors aujourd'hui, j'ai pour vous mes chers élèves scientifiques de troisième année du collège, on va voir l'univers de SVT, sciences, vie et de terre. Encore une fois, séquence. Oui, chapitre 5. On va voir la suite du chapitre 5, l'excrétion urinaire. Alors récemment, on a déjà vu séquence 1, l'urine, un liquide chargé de déchets. Elle est déjà sur YouTube. Et cette vidéo, elle va parler de l'origine de l'urine. Origine de l'urine, séquence 2, origine de l'urine. On a donc deux activités. Tout d'abord, l'appareil urinaire ou appareil extracteur. Et activité 2. Élaboration de l'urine par les reins. Élaboration de l'urine par les reins. Alors restez toujours connectés, s'il vous plaît. On va commencer dans quelques instants notre cours. Séquence 2, origine de l'urine. Mes chers élèves scientifiques, je vous présente maintenant séquence 2, origine de l'urine. Je pose le problème tout d'abord. On dit les déchets cellulaires sont rejetés essentiellement dans le sang, celui-ci entre au rein à travers l'artère rénale et le quitte par la veine rénale. L'urine produite par le rein est évacuée par l'urètre. Je pose la question, comment peut-on mettre en évidence le rôle épurateur du rein à travers la comparaison des compositions respectives de l'urine du sang de l'artère rénale et du sang de la veine rénale. Maintenant, j'explique. Origine de l'urine. Origine de l'urine, il y a séquence 2. Chapitre 5, c'est l'excrétion urinaire. Origine de l'urine, mais le master de l'urine. هنا تنطرح سؤال. قبل ما نطرح سؤال تندير واحد المقدمة. لي ديشي سيلولير سون روجيتي اسونسيلمون دو لو سون. اذا كل جل يعرف بان الخلايا تطرح واحد المخلفات ديالها في الدم. وهاد الخلايا هذه هي في المستوى ديالها تكون هناك تفاعلات كيميائية ما بين مواد مختلفة. إذن في هذاك في الخلايا يكون هناك مسرح. إذن سوف أقوم بالشرح. إذن أقدم لكم دابا سيكونس 2. إذن المصدر ديال إذن سوف أقوم بالشرح سيكونس 2. إذن المصدر ديال البول. المصدر ديال البول أوريجين دو لين. جو بوز لو بروبليم. Et ce sera difficile d'expliquer, mais je ferai mon mieux. Et dans le thème de l'AZE, ça va commencer la séquence 2, origine de l'urine. Origine, mais la masse d'art de l'urine. Je pose le problème. Les déchets cellulaires sont rejetés essentiellement dans le sang. Donc, il y a un chalaya, ça traite le mochalefet de la, n'est-ce pas, un tafa ou l'eskimia, il y a, d'achel chalaya, ça traite le mochalefet de la fidèle. Celui-ci entre au rein à travers l'artère rénale. Et dans le dem, il y a trop de kilia, en tarek à chérien, c'est ma chérien el kilaoui. L'artère rénale, à chérien el kilaoui. Et le quitte par la veine rénale. Où il y a trop de kilia, le dem, il y a trop de kilia, à la veine rénale. Ou même, c'est ma bilouarid el kilaoui. Dans l'urine produite par le rein et évacuée par les rotaires. إذن لورين من البول التي تنشو الكلية تتفرغ من خلال
واحد الحالب، ده الحالب، إذا واحد الأنبوب تفصل ما بين الكلية وكذلك المتانة. إذا les déchets cellulaires sont rejetés essentiellement dans le sang. إذا المخلفات الخلايا تطرح دائما في الدم. إذا الدم تكون هناك تكون حامل عدة مخلفات ديال الخلايا تقدر تكون سامة. إذا هذا الدم خاصه ولا بد واحد التصفية، والتصفية تكون على مستوى الكلية. إذا celui-ci entre au rein à travers l'artère rénale. إذا من خلال الشريان الكلوي. إذا الدم تدخل الكلية عن طريق الشريان الكلوي. Il quitte par la veine rénale. تترك الكلية عبر الوريد الكلوي. إذا لافين رينال تسمى الوريد الكلوي، والأختير رينال تسمى الشريان الكلوي. لانتخي من الدخول ديال الدم إلى الكلية عن طريق الشريان الكلوي الأختير رينال، والخروج منه صافي تماما من مخلفات ديال الخلايا إلى آخره تكون عن طريق لافين رينال عبر الوريد الكلوي لافين رينال. اللورين إذن البول، إذن البول تنتج في الكليتين بيان سور. لورين برودويت باغ لو ران اي ايفاكوي، إذن تيقع إفراغ ديال البول عن طريق عبر لي غوتيغ. لي غوتيغ واحد الحالب، واحد الأنبوب اللي تفصل ما بين الكلية والمتانة. الكلية تسمى بالفرنسية لوغان، المتانة تسمى لافيسي. داكوغ، سوف تتعرفون عليه بالصورة توضيحية لاحقا. إذا تنطرح السؤال، هو الجوهر ديال هاد الموضوع أوريجين دو لين. كومون بوتون ميتر أون إيفيدونس لو رول إيبوراتور؟ إذا الدور ديال الكلية تتلعب واحد الدور أساسي في تصفية الدم. كيف تعمل؟ كيف الوظيفة ديالها؟ كيف تعمل هاد الكلية في تصفية الدم؟ À travers la comparaison des compositions respectives de l'urine. Et donc, il y a trois types de solutions. Le premier est le bowel, l'urine, qui est produite de la cellule, dans la cellule. Et qui se fait comme un gland à travers le halib, les rotaires, vers le vaisseau. Ça s'appelle le vaisseau en français. Et donc, l'urine aucune هناك du sang de l'artère rénale. Donc du sang de l'artère rénale nous sommes certains بان الدخول ديال الدم الى الكليه تكون هناك مخلف، تكون هناك عده مخلفات في ديال الخلايا، وهذه المخلفات تكون سامه للجسم بالخصوص اليوري، تعرفنا عليها سابقا اليوري او اليوريا. Il donne du sang de l'artère rénale. Il donne du sang de l'artère rénale. Il donne du sang de la veine rénale. هذاك الدم اللي تيكون تيخرج من الكليه تيكون صافي تماما. ولكن شنو هي الميكانيزمات، شنو الاليات اللي تتحدث في تصفيه ديال الدم، الدخول ديالو الى الكليه والخروج من الكليه، وكذلك التكوين ديال البول. فهمتوا كيفاش؟ إذا الدخول ديال الدم إلى الكلية تكون فيه مخلفات ديال الخلايا تطرح فيه، مخلفات ديال الخلايا سامة من بينها اللوغي ولا كلوغيغ، هادشي شفناه سابقا. إذا تدخل الكلية عن طريق الشريان الكلوي وتوقع عليه تصفية داخل الكلية. كاين واحد الميكانيزمات يدخلو دابا نتعرفو عليهم لاحقا. إذا وتنتج الكلية تنتج لنا البول، وهذا البول هو سائل بيولوجي يتم إفراغ ديالو عبر الحالب أو الأنبوب اللي تيكون ما بين الكلية والمتانة في الحوض، في عظم الحوض في الأسفل، وكذلك تيخرج من الكلية واحد الدم صافي تماما من هذه المخلفات والشوائب ديال الخلايا. ولكن تساؤل تطرح، شنو هي الآلي، كيفاش يتم تصفية الدم ومقارنة مع الدم اللي تدخل إلى الكلية، ومقارنة مع البول، ومقارنة كذلك مع الدم الذي يخرج من الكلية صافي تمام.
Ça va nous t'arrêter aller là. L'objectif est d'atteindre, d'après séquence 2, origine de l'urine et mettre en évidence le rôle du rein en tant que surface d'échange entre le sang et le milieu extérieur. L'objectif à atteindre, c'est mettre en évidence le rôle du rein en tant que surface d'échange entre le sang et le milieu extérieur. إذن فهاد المقطع الثاني معنى المصدر ديال البول سوف نكشف عن الدور الحقيقي اللي تتلعب الكلية في تصفية الدم وعلاقتها مع تبادلات ما بين الدم الوسط الدم والوسط الخارجي. إذن هي كنوع من مصفات، تابعوا معي، كنوع من مصفات لسائل حيوي جدا هو الدم. إذا الدم فاش يدخل الكلية تيكون فيه هناك مخلفات ديال الخلايا توقع في داخل الخلية داخل الكلية تصفية الدم من المخلفات وتكوين ما يسمى بالبول من خلال اليوريا أو اليوري أو لا كلورور. إذا هذوك البول تتفرغ عن طريق الحالب إلى المثانة وتخرج الدم من الكلية صافي تماما. ولكن احنا خاصنا نكشفوا عن الآلية اللي تتعمل بهاد الكلية هذه كدور حيوي جدا ومهم جدا في تصفية الدم. ما هي الآلية اللي تتدخل في تصفية الدم داخل الكلية؟ Alors maintenant, on passe à la première activité, l'appareil urinaire ou appareil excréteur. Dans le document 1, on a donc deux images, A et B. A, ici, c'est un appareil urinaire du lapin. Mettez-en au WC. Radiographie de l'appareil urinaire de l'homme. On a radiographie du jihaz al-bawli de l'insan. On a kliyatayn. Lahdon. Aw al-halib. Li tkellemna alayh. Tisma urètre. Voilà. Érotère. Érotère. هذا تسمى الحالب هو اللي تيكون ما بين الكليتين والمتانة. هذا تسمى المتانة. هنا في تجمع البول هنا في هذا المكان وهنا تيكون الكليتين تصفية الدم تيكون هنا في هذا الكليتين وهنا تيكون الحالب. كاين هناك أنبوبين، كاين الحالب الآن الحالب الأول والثاني هما اللي تي من خلالهم يوقع إفراز أو تفريغ البول من الكلية إلى المثانة. L'urine élaborée de façon continue par les reins et conduite par les érotères, voici les érotères, dans la vessie où il est stocké. Elle est évacuée à l'extérieur de façon intermittente par l'urètre. L'urètre, ou les ticules tachs, le boub, les ticules, mais bien le matin, et là, khalij al-jism. Idem, sauf au id, document 1, tu seras le com. واحد المقارنة واحد تشرح لكم واحد هو تبين لكم مقارنة ما بين الجهاز البولي ديال الأرنب وكذلك الجهاز البولي ديال الإنسان. تلاحظوا ما تتشابهوا شيئا ما. إذن كيف ما الحيوان الأرنب كيف الإنسان هناك كليتين، هاد الكليتين هما اللي تيخدموا على تصفية الدم وتيخدموا بدون فاسون بيرمانونس في تصفية الدم، دائما خدامين هادوك الكليات ما تتوقفوش نهائيا. إذا فاش يتجمع هناك واحد كونتيتي ديال البول ديال تي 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 هذيك تيوقع إفراغ من الكلية لأنه كمية كبيرة ديال البول تيوقع هنا إفراغ من خلال هاد
les zéro-terre, après les NABIB, توقع إفراغ ديال الكليتين إلى المتانة. إذا فاش تتمثل المتانة كذلك توقع إفراغ ديال البول من المتانة إلى خارج الجسم. إذا هناك لورين البول إلابوري دو فاسون كونتينو، لاحظوا معايا إلابوري دو فاسون كونتينو باغ لي ران. إذا هو دائما الكليتين تخدموا في تصفية الدم بشكل متواصل. Est conduite par les ureters. Il y a une fâche qui est une quantité كبيره من الدم pardon كميه كبيره من البول في الكليتين. اذا توقع افراغ ديالها توقع افراغ ديال البول الى الكل الى المخزن ديال البول هو المثانه. Est conduite par les ureters dans la vessie. La vessie وهي المثانه اللي تشوفوا هنا ديال الانسان وهي المثانه ديال الارنب. لاحظوا مزيان. اذا Elle est évacuée, qu'on a la visée où elle est stockée. Et dans le magasin, dans le matin, il y a un bal à le magasin de le bol. Mais une fois tu sors, le cadre kéfi, tu ne peux pas supporter plus. Et dans, tu j'ai un signal, ben, tu as tu marches, le bête, marches aux toilettes, parce que tu ne peux pas te faire avec le bol extérieur. Il est évacué à l'extérieur. Regardons. Il est évacué. Il est évacué à l'extérieur de façon intermittente. بشكل متقطع. ماشي بشكل متواصل. بشكل متقطع. Intermittent. Intermittent, معناها بشكل متقطع. Intermittent par l'urètre. Par l'urètre. Par l'urètre. Maintenant, document 2. Ici, c'est l'organisation de l'appareil urinaire de l'homme, c'est A, et B, l'organisation de l'appareil urinaire de la femme. Alors, regardons ici, il y a une petite différence selon, bien sûr, leur sexe. Alors, vous avez ici les reins. Il y a ureter. إيغوتير الحالب لاحظوا هنا المرور ديال البول إيغوتير الحالب فيسي أورينير ديال المتانة هنا دخول البول هنا في تيكون ستوكاج ديال البول هنا في هاد المتانة سفانكتر نوع من واحد الميسكل ونوع من واحد العضلة إيغاتر إيغاتر هذاك الأنبوب اللي تيمر منه البول إلى الخارج إيغاتر لاحظوا هنا هنا بالنسبة للرجل هنا بالنسبة للمرأة هنا أوريفيس يعني أوريفيس معناها الفتحة اوريفيس يورينير اذا فتح البول هنا ملي تيخرج البول كذلك بالنسبه للمراه اوريفيس يورينير هنا بالضبط اذا هذا تسمى تراجي دو لورين اذا تراجي دو لورين اذا كيف تيمر البول لاحظوا هنا هذا تسمى ارتير رينال تراكشن عليه في الاول أختاخ رينال هذا بالأحمر هنا فاش يمر فاش يدخل الدم إلى الكليتين لمس بالمرأة لمس بالرجل أختاخ رينال وهنا الخروج ديال الدم صافي تماما تسمى لافين رينال لافين رينال هنا خروج ديال الدم من الكليتين صافي تماما وهنا دخول الدم إلى الكليتين المحمل بمخلفات ديال الخلايا هنا تيكون هناك لا فابريكاسيون ديال البول تمشي عن طريق ايغوتير لاحظوا نفس لا بالنسبه للرجل لا بالنسبه للمراه هنا تيوقع تخزين ديال البول في لا فيس اورينير اي من بعد تيوقع افراز البول الى الخارج عن طريق ايغوتير عن طريق وهنا كاين هناك لا من الرجل ولا المرأة كاين هناك اوريفيس يورينير فوالا
هاد الدوكيمون دو كشفت لكم لورغانيزاسيون تنظيم ديال الجهاز البولي لا بالنسبه للرجل لا بالنسبه للمراه، وتلاحظوا بانه كاين واحد النوع ديال التشابه كبير ما بين الرجل والمراه، غير اختلاف تيكون من خلال الجنس فقط. Alors maintenant, activité 2, élaboration de l'urine par les reins. Élaboration de l'urine par les reins. On a donc document 3 qui explique le rein, une surface d'échange entre le milieu intérieur et le milieu extérieur. Alors ici, sur la photo A, c'est une coupe schématique d'un rein. C'est une coupe schématique d'un rein. إذن هذا هو الكلية، هذه هي الكلية، هذا هو المكونات ديال الكلية. لاحظوا معايا. إذن لورين سو فورم ا سو نيفو. إذن بالنسبة للبول تيتشكل في هذا المستوى. هذه مهمة جدا. من بعد نشوفوا إذن هنا يسمى بالشريان الكلوي اختير رينال، هنا فين تيدخل الدم وهنا فين تيتكون البول، فهاد لي زاختيريول هنا فين تيتكون البول في لي زاختيريول. هنا ما يسمى بليفين رينال، هنا خروج الدم صافي تماما، وهنا يسمى بإيغوتير مال الأنبوب اللي تيخرج منه البول الى المتانة الفيسي. اذا المكونات ديال الكلية، كاين هناك شريان ارتير رينال و وريد فين رينال، كاين هناك حالب ايغوتير، هنا كاين شعيرات دموية خاصة بهذا، خاصة بتكوين ديال البول تسمى الارتيريول، هاد الشعيرة الدموية اللي تيبان لكم هنا. إذا لورين سو فورم ا سو نيفو، بالنسبة للبول تتكون في هاد النيفو هذا بالضبط. لوري لاسيد يوريك اي لا كلوريور، إذا هادو تسمى مخلفات ديال الخلايا. لوري لاسيد يوريك سون دي ديشي كي بروفيان دو لاكتيفيتي سيلولير. Ils sont transportés par le sang du sous dans le plasma. Ils arrivent au rein qui les élimine. Ils arrivent au rein qui les élimine. Et donc, avec l'urée ou l'acide urique, l'iora ou l'hamd, l'bouli, l'acide urique, l'étichkelmenu, l'boul. D'accord. Quand il y a les mukhlefats okhra, men beynom les chlorures, là, ce sont des déchets qui proviennent de l'activité cellulaire. جايين من النشاط اللي تيقوموا به الخلايا في التفاعلات الكيميائيه. ils sont transportés par le sang. اذا لوري ولا سيد اوريك تيكونوا موجودين في الدم، شي ضروري. اذا ils sont transportés par le sang du sous dans le plasma. ils arrivent au rein qui les élimine. ولكن الكليه هي اللي تقوم بتصفيه الدم من هاد المخلفات والشوائب. لوري اي لا سيد اوريك une importante quantité de sang traverse les reins 1600 litres par jour. 1600 litres يومياً تتمر عبر هذا الكلية من الدم. À la sortie d'un rein, le sang n'a plus la même composition qu'à l'entrée. Et bien sûr, إذن دخول الدم إلى الكلية، المكونات اللي تيكون فيها مخلفات إلى آخره، تيكون في الدم، في الخروج ديالو من الكلية ما تيكونش اصلا، تيكون واحد الفرق كبير ما بين دخول الدم، المكونات اللي تتكون الدم في الدخول ديالو للكلية والمكونات اللي تتكون خارج الكلية. بيان سور تتحيد منه هذيك المخلفات ديال الخلايا وتتكون من خلالها البول. شفتوا الموقع ديال الكلية هو في هذا الظهر ديالها تقريبا، في اليورين سو فورم ا سو نيفو، في هذا المكان هذا، في هذا المستوى من الكليه. دون سي تابلو انتم تعرفوا عليهم، دون سي تابلو دو كومبوزيسيون دو ليرين اي دو سون، لي زيليمون مينيرو على املاح المدينه كوم لو صوديوم لو بوتاسيوم نون با ايتي بري اون كونت. اون فوا فوار. Alors maintenant on va voir B. Ce sont des données pour élucider le rôle du rein.
سو سون دي نو هناك معطيات باش يفسروا باش يكون هناك تفسير ديال الدور المهم جدا ديال الكليه. اذا هذا الجدول اللي كومبوزي اون دو بارتي، هي لي كومبوزيسيون دو سون بار غرام بار لتر، هي اوسي كومبوزيسيون دو لورين بار غرام بار لتر. Concernant leur composition du sang gramme par litre, il y a deux sang entrant dans les reins par l'artère urinale et sang sortant des reins par la veine rénale. Il y a un dohol dem et le kilia antarek shrien kilawi, khuruj dem antarek le warid et le kilawi. Quel est le ktir baby les compositions de l'homme? Composition de l'urine aussi. Il y a le mkouinet, c'est de l'homme. المهم العناصر المهمة في هاد الجدول هذا هو الماء، لو، بروتين، ليبيد، بروتينات والدهنيات، ليبيد، غليكوز، سكريات، لوري، اليوريا، واسيد اوريك وكرياتينين. بالنسبة للوري واسيد اوريك وكرياتينين هادو تسمى مخلفات ديال الخلايا اللي تطرحهم في الدم. إذن بالنسبة للمعطيات ديال الإنسان في صحة جيدة، إذن هناك تواجد 950 غرام بار لتر ديال الماء في البول، كومبوزيسيون دو لورين تقريبا 950 غرام بار لتر. بالنسبة للبروتين كاين هناك 70 70، مكاينش اختلاف كبير. بالنسبة لليبيد سي لا ميم شوز، بالنسبة للجليكوز سي لا ميم شوز. إذن بالنسبة للوري انا 0.3 انا 12 à 30، إذن هناك تواجد كبير ديال اليوريا وكذلك اسيد اريك وكذلك كرياتينين في البول، بدون ننسى الوجود ديال لا كومبوزيسيون دو الوجود ديال الماء في مكونات ديال البول. 950 غرام بار لتر، 12 حتى 30 غرام بار لتر بالنسبة لليوريا، و 0.4 à 0.8 ديال الحمض البولي في البول، وكذلك الكرياتينين تقريبا من 0.9 jusqu'à 1.2 غرام بار لتر. هذا توضح هناك مكونات، انا توضح بجلي هناك مكونات أساسية في البول، من بينها الماء ومن بينها اليوريا والاسيد اوريك والكرياتينين. تي هنا في المساله ديال البروتينات والليبيد والكليكوز سناخذو بعين الاعتبار ان الانسان تيكون في صحه جيده، تيكون انعدام تام، تاخذوا معي انعدام تام نيون، انعدام تام ديال هاد البروتينات والليبيد والكليكوز واليوريا. اذا كيفاش يمكن لينا نكشفوا على البروتينات والليبيد والكليكوز والليبيد بروتين بالخصوص بروتين والجليكوز في البول بالنسبة للإنسان المريض من خلال واحد تيست تنقوم به، التيست تعرفنا عليه في سيكونس اون، شفناه سميتو بوندولات تيست، بوندولات تيست. يمكن لكم ترجعوا سيكونس 2 سيكونس 1 في الباس 64 ويبين لكم مزيان في الوثيقة الثانية، ميز اون ايفيدونس دو دو كونستيتيون انورمو، دو دو كونستيتيون انورمو de l'urine, par exemple le glucose, ça veut dire un sucre, et l'albumine, ça veut dire une protéine. Il y a une scène qui est très bien, qui est une idée de thème de la décomposition pour les protéines sur le glucose. Une scène qui est très bien, qui est très bien, la concentration, parfois c'est fort, le had, le mismouh bien. Le terquise est là, qui est chez l'inam, il y a des tests de bandelettes, bandelettes tests. اما بصفه عامه بالنسبه للانسان اللي عنده صحه جيده تكون انعدام تام بالنسبه للبروتينات وكذلك الجلوكوز في الدم بعضهم في البول. اذا بدون ننسى كاين هناك لي زيليمون مينيرو كوم لو صوديوم، دن الصوديوم كذلك والبوتاسيوم والكلور كذلك، من بين المكونات ديال البول كاين الكلور، كاين الصوديوم، كاين البوتاسيوم، وكذلك اسيد ايبوريك اي امونياك. اذا هادو هما المكونات ديال البول. اذا سوف اعيد، هناك الماء، لو،
qu'il chlore l'eau, chlore, sodium, potassium, urée, acide urique, créatinine, acide hippurique et ammoniaque. Il y a un thème qui compte les protéines et lipides et glucose. C'est pas le protéine, les lipides et glucose, mais tu connais ce qu'il y a dans le bol. Tu connais le cas, mais il y a un insan malade. فقط إذن هذه الوثيقة الثالثة في الأول وضحت لكم واحد كوب شيماتيك لاحظتوا كوب شيماتيك ديال الكلية شمل العناصر اللي تتكون من الكلية منها الأرتيريول منها ايغوتير منها الفين رينال وكذلك ارتير رينال وكاين هادو المستوى في هاد المستوى هادو تيتكون البول هنا في هاد الجدول هادو لاحظتو المكونات ديال الماء طبعا مكونات ديال الدم وكذلك مكونات ديال البول وشنو الاختلاف شنو هما الاختلاف اللي تيكون ما بين الدخول ديال الدم شنو المكونات مقارنة بين المكونات اللي تيكون في داخل الكليتين الدم اللي تيكون داخل الكليتين والخروج ديالو من الكليتين فوالا هادشي اللي تيوضح الوغ اون باس مانتون ان ديفينيسيون ا روتونير سي لا فان دو سات سيكونس 2 لوريجين دو لورين الوغ ديفينيسيون ا روتونير هي سكون ابل اكسكريسيون اورينير اكسكريسيون اورينير action par laquelle certaines substances, les déchets, sont évacués de l'organisme par le rein. C'est la phrase le bouli. Action par laquelle certaines substances ou les déchets sont évacués de l'organisme par le rein. C'est extraction urinaire. Et phrase le bouli. Surface d'échange. Une surface d'échange est une surface qui est le siège d'un transfert de substances entre deux milieux différents. Les alvéoles pulmonaires et les villosités intestinales sont des exemples de surfaces d'échange. Et des tabédules, qui nous permettent de tabédules. Pour le chosous, tu as fait le génie de l'geste tenefoussi, fait de la hoïsila tenefoussi, les alvéoles pulmonaires. Non, tu as fait le génie à la kilia, qui nous permet de tabédules, mais bien le dame, les titres. الكرياتين ماشي هو اللي تيخرج من الكرياتين كاين هناك تبادل ديال ليشونج وكذلك في الامعاء بالخصوص الامعاء الدقيق لي فيلوزيتي تسمى لي فيلوزيتي انتستينال انتستينال لي فيلوزيتي انتستينال هادوك تيتسموا دي سيرفاس دي شونج تيقعد تبادلات يا اما تبادل غازي يا اما تبادلات اخرى milieu intérieur, ben le wasat dakhili, milieu où baignent les cellules de l'organisme, sang et lymphe. Dans le sang et lymphe, on regarde avec les cellules et leurs organismes, tout le monde qui s'appelle le wasat dakhili du jisme, le wasat khariji ou kharij le jisme. D'accord? Et donc voilà le cas. Et donc, tu as appris d'abord l'origine de l'urine. Je vois le type de queen, fin de queen, le bout, في الكليتين بخصوص على ظهر الكليتين هذاك في النيفو دو ارتيريول وشفنا التكوين مكونات ديال لو كومبوزيسيون دو لورين من بينها الماء لو وكذلك لوري اليوريا والاسيد اوريك والكرياتينين هذوك تيسموا مخلفات ديال الخلايا سانز اوبلي بيان سور هذوك الكلور كذلك والاسيد ايبيريك تيكون موجود كذلك في البول والامونياك ولكن كيلك تخاص 0.5 0.7 ولكن بخصوص الماء او هادو اللي تيكون موجودين بوفره او الكلور والصوديوم والبوتاسيوم واليوري والاسيد ايريك والكرياتينين هادو هما المكونات ديال البول تبقى المجال ديال البروتيد والليبيد والجلوكوز تيكون موجود في الدم ولكن نادرا يعني ما تيكون في البول تلقاو في البول بالنسبه للبروتين على شكل نالبيمي وكذلك الجلوكوز سكر على شكل الجلوكوز
تكون في الدم إذا كان شي إنسان مصاب بمرض. فوالا هذا هو اللي كاين في هاد السيكونس دو لوريجين دو لورين. لي ديشي سيلولير سون روجيتي ايسونسيالمون دون لو سون. Celui-ci entre au rein à travers l'artère rénale et le quitte par la veine rénale. L'urine produite par le rein est évacuée par l'urètre. Comment peut-on mettre en évidence le rôle épurateur des reins à travers la composition des à travers la comparaison des compositions respectives de l'urine, du sang de l'artère rénale et du sang de la veine rénale. وشفنا الهدف ديال هذا الدرس هو mettre en évidence le rôle du rein en tant que surface d'échange entre le sang et le milieu extérieur. شفنا كيفاش هذاك تصفية الدم تتم من خلال المستوى الكليتي. وشفنا المكونات ديال البول وكذلك مكونات اللي تتكون داخل الكليتين خصوص الدم وخارج الكليتين كذلك مكونات ديال الدم داخل الكلية وخارج من الكلية. فوالا نكتفي بهذا القدر والى اللقاء. Alors, c'est fini pour cette séance. On a déjà expliqué l'origine de l'urine. La prochaine fois, on va voir séquence 3. C'est l'organisation fonctionnelle du rein. L'organisation fonctionnelle du rein. On a dit qu'il faut que le travail de l'équilibre. On a dit qu'il ça veut dire un petit peu plus approfondi de l'étude du rein. Dans un chevaux de la vidéo, un chevaux de vidéo, l'organisation qui fait الوظيفة ديال العمل ديال الكلية تنظيم والوظيفة أو العمل ديال الكلية كيفاش يمكن ليه تنظم في تصفية الدم. دير كان معكم يوسف دالم من خلال الشاشة المتميزة جوكا مانيك تي في pour apprendre et comprendre.